السلام عليكم أصدقائي ومرحبا بكم معي مجددا على قناة مون فرونسي. هذا الدرس هو خاص لكل من لديه إشكال مع الضمير on. Le pronom on لا يعرف متى يستعمله في الكلام الفرنسي. سنرى طريقة ملخصة ومبسطة جدا يمكن للجميع أن يفهمها، وبذلك يمكنكم أن تستعملوه في كلامكم اليومي. إذن لنبدأ على بركة الله. Allez, c'est parti. أولا حتى لا تخلطوا بين le pronom on و la préposition on، فنحن نتكلم في هذا الدرس عن le pronom on فقط، ولا نتكلم عن la préposition حرف الجر on، كما في الأمثلة أمامكم. Je suis en France، أنا في فرنسا. on هنا هو حرف جر. أو je pars en voiture، أنا ذاهبة بالسيارة. هنا كذلك en هو عبارة عن حرف جر préposition. إذا درسنا اليوم هو le pronom personnel on ou le pronom personnel complément on. يسمى le pronom complément لأنه يعوض لنا le complément dans une phrase، بمعنى المفعول به. le complément المفعول به يعوض لنا المفعول به داخل جملة، كما نرى في المثال Tu veux du café؟ Oui, j'en veux. Tu veux du café؟ أتريد قهوة؟ Oui, j'en veux. نعم أريدها. وذلك لتفادي التكرار. إذن دور هذا الضمير le pronom on أنه يعوض لنا اسما داخل جملة لتفادي تكرار ذلك الاسم. هذا الاسم يكون عبارة عن مفعول به un complément، ويمكن أن يكون مفعول به مباشر un complément d'objet direct، أو أن يكون مفعول به غير مباشر un complément d'objet indirect. فقط ما يجب عليكم أن تعرفوه هو أنه هناك 4 حالات نستعمل فيها le pronom on لتعويض الاسم داخل الجملة. عندما نقول الاسم نقصد به المفعول به le complément. الحالة الأولى هي عندما يكون الاسم مسبوقا un article partitif du، de la، de l'apostrophe ou des. un article partitif وهي أدوات التجزئة، وغالبا ما تكون أدوات التجزئة تستعمل مع أسماء التغذية. أو أن يكون مسبوقا بun article indéfini، un article indéfini un، une ou des. إذا كان مسبوقا بإحدى هذه الأدوات un article partitif ou un article indéfini، فحينئذ نعوض ذلك الاسم ب le pronom on. سنرى المثال. Exemple. Tu veux du gâteau؟ Tu veux du gâteau؟ أتريد حلوى؟ Oui, merci, j'en veux. نعم، شكرا أريدها. Oui, merci, j'en veux. إذن هنا قمنا بتعويض le gâteau ب le pronom on، لأنه سبقه le partitif du. ويمكننا أن نعوض كلمة gâteau بأي كلمة أخرى. Tu veux du café، tu veux du pain، tu veux أي كلمة نريدها. وفي حالة النفي نقول non merci je n'en veux pas، فقط ندخل ne pas على الجملة. non merci je n'en veux pas. مثال بالنسبة للارتيكل indéfini. Tu as un crayon؟ هل لديك قلم؟ Tu as un crayon؟ Oui j'en ai un. Oui j'en ai un. نعم لدي واحد. في هذه الحالة عندما يكون مسبوق بأحد هذه الأدوات un، une، des، فإننا دائما في الجواب نعيد ذلك نعيد تلك الأداة في الأخير. مثلا tu as un crayon؟ oui j'en ai un. دائما نعيد في الأخير الأداة. tu as un crayon؟ oui j'en ai un.
وفي حالة النفي نقول je n'en ai pas. في حالة النفي لا نعيد كلمة un. Non, je n'en ai pas. لا ليس لدي. Non, je n'en ai pas. الحالة الثانية وهي عندما يكون ذلك الاسم مسبوقا ب un adverbe de quantité. Un adverbe de quantité بمعنى ظرف للكمية. Beaucoup de, peu de, assez de, etc. بمعنى الكلمات التي تدل على الكمية. مثال: Tu as bu beaucoup d'eau. Tu as bu beaucoup d'eau. هل شربت الكثير من الماء؟ الجواب سيكون Oui, j'en ai bu beaucoup. Oui, j'en ai bu beaucoup. إذا هنا عوضنا l'eau أو عوضنا d'eau ب en le pronom en كي لا نعيد الكلمة ولا نقول oui j'ai bu beaucoup d'eau فقط قلنا oui j'en ai bu beaucoup نعم لقد شربت منه الكثير أو في حالة النفي نقول non je n'en ai pas bu beaucoup لا لم أشرب منه الكثير كذلك هنا في حالة هذه الظرف الكمية نعيد الكلمة التي تعبر عن الكمية نعيدها في الجواب Oui, j'en ai bu beaucoup. Non, je n'en ai pas bu beaucoup. إذن نعيد الكلمة التي تعبر عن الكمية نعيدها في الجواب. الحالة الثالثة عندما يكون الاسم مسبوقا ب un numéral 2 5 20 30 etc. بمعنى يكون مسبوقا برقم. مثال: Tu as réservé 3 places. هل حجزت 3 مقاعد؟ هنا place بمعنى مقعد. هل حجزت 3 مقاعد؟ Tu as réservé 3 places. إذا هنا لدينا place مسبوق برقم 3. إذا سنقوم بتعويضه ب en. في الجواب سنقول oui j'en ai réservé 3 لتفادي التكرار لكي لا نقول oui j'ai réservé 3 places نقول oui j'en ai réservé 3 نعم حجزت 3 منها بمعنى 3 مقاعد oui j'en ai réservé 3 كذلك هنا عندما يكون لدينا الرقم فإننا نعيد ذلك الرقم في آخر الجواب Oui, j'en ai réservé 3. ولن نقول oui, j'en ai réservé. لكن oui, j'en ai réservé 3. وفي حالة النفي مثلا non, j'en ai réservé 2. Non, j'en ai réservé 2. لقد حجزت 2. الحالة الرابعة عندما يكون الاسم مسبوقا ب la préposition de حرف الجر de. في هذه الحالة لدينا شيئين إما أن يكون verbe plus de plus un complément الذي يكون عبارة عن un nom de chose يكون لدينا اسم شيء في هذه الحالة فإننا نعوض الاسم ب en كالعادة مثال il parle de ses affaires oui il en parle de ses affaires هل يتكلم عن أعماله؟ Oui, il en parle. نعم يتكلم عنها. كما رأينا de ses affaires. إذا عوضنا ses affaires ب en. لكن في حالة كان لدينا verbe plus de plus un complément الذي هو عبارة عن un nom de personne يكون لدينا اسم للشخص في هذه الحالة لا نعوضه ب le pronom en. لكن نعوضه ب un pronom tonique. Les pronoms toniques هي moi, toi, lui, elle, nous, vous, eux et elle. إذن في هذه الحالة نعوض le complément الذي يكون عبارة عن un nom de personne اسم للشخص نعوضه ب un pronom tonique حسب ذلك الاسم هل هو مذكر أو مؤنث أو جمع أو غائب. مثلا exemple il parle de ses amis
هل يتكلم عن أصدقائه؟ Oui, il parle d'eux. Oui, il parle d'eux. نعم يتكلم عنهم. هنا لن نقول oui, il en parle، ولكن نقول oui, il parle d'eux، لأنه لدينا un nom de personne, ses amis، ولدينا de la préposition de، لهذا سنعوضه بun pronom tonique. ومثلا إذا كان لدينا il parle de son frère، نقول il parle de lui حسب الاسم الذي أمامنا. إذا هنا رأينا الحالات الأربع التي يمكننا فيها استعمال le pronom on، وهي عندما يبتدئ الاسم داخل الجملة أو يكون مسبوقا بأن article partitif، أو عندما يكون مسبوقا بأن adverbe de quantité، أو عندما يكون مسبوقا برقم un numéral، أو عندما يكون مسبوقا ب la préposition de. قد نجد كذلك le pronom on في بعض التعابير des expressions avec on، لكن في هذه الحالة هو لا يعوض لنا شيئا. مثال je m'en vais، je m'en vais، سأذهب، je m'en vais. هنا في هذه الحالة le verbe s'en aller، je m'en vais. مثال آخر j'en ai assez، j'en ai assez بمعنى لدي ما يكفي، أو سئمت j'en ai assez بمعنى لدي ما يكفي، أو بمعنى سئمت j'en ai assez. لدينا كذلك j'en ai marre، j'en ai marre كذلك بمعنى سئمت j'en ai marre، سئمت أو مللت من هذه الحالة. j'en ai marre هي لها نفس المعنى j'en ai assez، لكن j'en ai marre هي عامية أكثر. لدينا كذلك j'en peux plus، j'en peux plus لم أعد أستطيع التحمل j'en peux plus. لدينا كذلك je vous en faites ou ne vous en faites pas، عفوا ne vous en faites pas بمعنى لا داعي للقلق ne vous en faites pas، ne vous en faites pas لا داعي للقلق. لدينا كذلك je m'en fiche، je m'en fiche بمعنى لا أبالي أو لا أهتم je m'en fiche. ولدينا أخيرا il n'en est pas question بمعنى ليست هذه قضيتنا، أو ليست مسألة ليست هذه هي مسألتنا، أو بمعنى ليس هذا هو موضوعنا. il n'en est pas question، il n'en est pas question ليس هذا هو موضوعنا.